السلام عليكم ورحمة الله وبركاته، طلاب وطالبات الصف الثالث الثانوي، حياكم الله. معايا هنا الموديل numéro 4 de Sylvie à Corée.fr. Salut, j'habite près du centre de la ville de Paris avec ma mère, mon père et mon chat بولو. أنا أسكن بالقرب من وسط المدينة مع أبي وأمي والقط بتاعنا بولو. Ma mère est pharmacienne والدتي تكون صيدلانية et mon père est professeur ويكون أستاذ. Ils sont tous les deux très gentils. هما بيكونوا لطاف جدا. De temps en temps من وقت لآخر je sors avec mon père. بخرج مع والدي. Il y a 2 semaines منذ أسبوعين il m'a emmené à la patinoire. خدني معاه نروح مكان اللي هو الباتينوار للتزحلق بواسطة الباتيناج. في شهر يناير من السنة القادمة l'année prochaine on va aller ensemble dans les montagnes. عندنا خطة إن احنا هنروح الجبل. À l'école, je suis assez forte en maths. أنا قوية في مادة الرياضيات. Mais je trouve les langues difficiles. ولكن أنا أجد إن المواد صعبة. اللي هي اللغات صعبة. Pour aller à l'école بروح المدرسة. عشان أروح المدرسة je porte un jean et un blouson. بلبس بنطلون جينز وبلوزة comme les autres زي كل الطلبة يعني. Les vêtements ne m'intéressent pas. الملابس بالنسبة لها لا تهتم بها كثيرا يعني. De toute façon على كل حال je n'ai pas assez d'argent pour me payer des vêtements de marque. أنا ما معيش أصلا فلوس تخليني أشتري الملابس اللي هي ذات الماركة. Ce document est هل هي publicité؟ الأسئلة بقى نخش عليها بسرعة كده. نمرو Ce document est الوثيقة اللي معايا دي هل هي publicité إعلان؟ ولا هي أم ميساج إلكترونيك هي رسالة إلكترونية ولا إن كارت بوستال؟ طبعا ميساج إلكترونيك. برافو إكسلون. سيلفي هي بتكون إيه؟ جارسون ولا في ولا أم؟ طبعا في. لو شفنا كل الصفات اللي فوق ميني فوق هتلاقيها مؤنثة. طيب نمرو 3 La mère de Sylvie travaille dans une. طبعا هي فارماسيين تبقى بتشتغل فين؟ في الفارماسي في الصيدلية. نمرو 4 Avec son père Sylvie est allée faire بيروحوا يلعبوا ايه؟ باتيناج. طبعا هما بيروحوا الباتينوار عشان يعملوا ايه؟ الباتيناج. طب نمرو 5 À l'école elle travaille très bien en. هي كويسة جدا في ايه؟ في المات ماتيماتيك. آخر سؤال نمرو 6 Elle trouve les vêtements intéressants. لا في الوثيقة قالت ne m'intéresse pas. هل هي شيء غالية؟ طبعا فعلا هي غالية. Lisez ce document puis mettez vrai au feu devant les phrases suivantes. Donnez un coup de main à la maison. Tu es pour au compte. إنك تساعد في البيت. أنت مع أو ضد. Lisez ces extraits de forum en ligne du lycée La Fontaine à Marseille. اقرأ هذه التعليقات على مدونة على الإنترنت لمدرسة الفونتين في مدينة مارسيل. أول حد بيجي معانا ناتالي بتقول ساميدي ديرنيي إن يوم السبت اللي فات جي فيت لو ميناج عملت جميع أعمال التنظيف باسكو ما ميري مالاد لأن والدتها كانت تعبانة. ديمتري بيجي يقول جو ني في با غران شوز على لا ميزون ما بيعملش حاجات كتيرة في البيت. enfin ma mère préfère faire le ménage بتحب إنها تعمل أعمال التنظيف بمفردها toute seule بمفردها. parce que je casse moi je casse tout لأن هو بيكسر كل شيء. نيجي بعد كده نشوف بول بيقول ايه je fais mon lit toujours tous les jours bien sûr إن هو بيظبط أو بيرتب سريره كل الأيام بكل تأكيد. et je fais souvent la vaisselle وبعض الأحيان بيغسل الأطباق. mais je ne touche jamais ou repassage إن هو ما بيلمس أبدا موضوع الكاوي ده ملوش فيه. يجي بعد كده ماري بتقول mes parents font la plupart du ménage parce que je travaille souvent le soir. إن هي والديها الاثنين هم اللي متكفلين بأعمال التنظيف لأن هي بتشتغل عادة في المساء. mais je passe l'aspirateur assez souvent. بعض الأحيان كده بتستعمل الاسبيراتور المكنسة بتكنس يعني. et je fais les lits وبترتب السراير. آخر حد معانا لدي je n'aime pas faire le ménage إنها تكره التنظيف. et je déteste travailler dans le jardin وبتكره برضو إنها تشتغل في الحديقة. بيقول لك أول سؤال معايا toutes ces personnes aiment bien faire le ménage. كلهم بيحبوا التنظيف؟ طبعا في خطأ في بيحبوا في لا. toutes ces personnes
font les mêmes activités à la maison كلهم. هل هم كلهم بيعملوا نفس الأنشطة في البيت؟ خطأ برضه. ناتالي a beaucoup travaillé à la maison samedi dernier. كان عندها أعمال كثيرة في البيت السبت اللي فات. مظبوط vrai. بول déteste faire le repassage. بيكره إن هو موضوع الكي ده. طبعا vrai. طب بعد كده ماري ne fait rien à la maison. ما بتعملش حاجة في البيت. خطأ. feu. ليدي n'aime pas du tout le jardinage. بتكره الأعمال في الحديقة. طبعا vrai. ليه بقى؟ لأنها فوق قالت déteste. هي نفس المعنى n'aime pas du tout. لا تحب على الإطلاق. Maintenant avec les situations, qu'est-ce que vous pouvez dire dans les situations suivantes? Numéro 1, first question. Pour vous informer sur l'adresse de votre ami, vous lui dites أنت بتسأل عن عنوان صديقك تقول له إيه؟ هل تقول له نمبر 1 دي تي كيل دو كيل أوريجين؟ أنت من أي أصل؟ وهنا ده سؤال عن الجنسية أساسا نستخدمه للسؤال عن الناسيوناليتي. ولا تقول له ويسك تابيت؟ أين تعيش؟ ولا تقول له comment trouves-tu cette maison؟ كيف تجد هذا المنزل أو إيه رأيك فيه؟ طبعا السؤال عن الأدرس ويسك تابيت. Numéro 2, pour parler de vos projets pour le week-end. Vous dites أنت بتتكلم عن الحاجات اللي بتعملها في الويك إند بتاعتك. تقول إيه؟ هل أقول le week-end c'est le vendredi et le samedi؟ يكون السبت والجمعة؟ ولا أقول je vais aller au parc d'attraction؟ بروح الملاهي؟ ولا أقول l'école est fermée pendant le week-end؟ المدرسة بتكون قافلة. طبعا إيه اللي بتعمله؟ je vais aller au parc d'attraction. Numéro 3, vous demandez au vendeur combien coûtent les fraises. بتسأله عن سعر الفراولة. il vous dit, il vous répond. هو يجاوبك. هنا نقطة مهمة قوي. هو انت عايز تعرف او بتسأل عن سعر حاجة. مين اللي هيتكلم؟ هو هيرد عليك. يبقى انا عايزة اجابة. اذا استبعد اي جملة فيها سؤال. تمام. يبقى ناخد النقطة دي ان لو في سؤال جاي لا انا هرد، يعني انا هقول جملة. اذا استبعد لي السؤال اللي عندك لو كيلو سي كومبيان، ده غلط خالص. يبقى عندي الاختيار بين الاثنين. جي فودري ان كيلو دي فريز وي صافي 10 ليفر. انا عايز كيلو من فريز وده بتتكلف 10 جنيه. يبقى هو بيسأل عن الكومبيان كود السعر. دور على السعر. صافي 10 ليفر. نكمل. Numéro 4, vous acceptez. أنت بتقبل l'invitation de votre ami à passer les vacances avec lui à la campagne. أنت قبلت دعوته إنها تروح تقضي معاه الأجازة في الريف. vous dites. أنت تقول إيه؟ j'habite à la campagne. أنا بسكن في الريف؟ لا طبعا. je déteste la campagne. أنا بكره الريف؟ لا طبعا. أما تقول إيه؟ j'adore la campagne. أنت قبلت الدعوة فتقول له j'adore la campagne. أنا بحبه. إذا أنت هتروح. ça va? Numéro 5, votre ami vous demande ce que l'arbitre fait. l'arbitre طبعا احنا عارفين ان هو الحكم. vous dites. تقول له ايه؟ il entraîne les joueurs. هل هو بيدرب؟ الحكم بيعمل كده. il marque les buts. بيسجل اهداف. ولا il contrôle un match. control بيتحكم في المباراة. طبعا هي دي. ça va. Numéro 6, vous demandez à votre copain ce qu'il aime à manger au petit déjeuner. انت بتسأل صاحبك بيحب ياكل ايه في الفطار. il vous répond. هو هيجاوبك. هنا برضو نفس الفكرة. انت بتسأل هو يجاوب. نقول ايه؟ هو يرد هيقول ايه؟ je donne à manger au cheval et au lapin. انا بطعم او باكل الحصان او الارنب. ينفع؟ ولا يقول je prends de la confiture et du beurre. ولا تقول انا باكل مربى وزبدة. ولا يقول je prends mon petit déjeuner à la maison. باخد الفطار في البيت. لا هو فوق بيقول لك انت بتاكل ايه. لازم تجيب الوجبة اللي بياكلها. يبقى نشوف هنا هتبقى je prends de la confiture et du beurre. معايا اخر اتنين. vous demandez à votre copine pourquoi elle préfère le métro. elle dit. هي ترد عليك. انت بتسألها ليه بتفضلي المترو. هي هترد تقول ايه؟ c'est plus rapide. لانه سريع جدا. طبعا هي دي الاجابة المظبوطة. je n'aime pas le métro. انا ما بحبش المترو. ولا devant la station de métro. ولا امام محطة المترو. ليه بتحب المترو؟ عشان هو سريع. c'est plus rapide. vous demandez à votre ami de vous téléphoner ce soir. بتطلب من صاحبك انه يكلمك هذا المساء. بتطلب طلب. والطلب احنا قلنا عندي لا ديموند بلي طلب بأدب. يا اما الطلب بيجي عن طريق انك تحط الجملة في الامر.
هنا vous dites téléphone moi ce soir. هنا الأمر هي جملة صح، كلمني هذا المساء. ولا je vais te téléphoner ce soir، أنا اللي هكلمك. أنت عكس، أنت بتطلب منه هو اللي يكلمك. ولا je viens de te téléphoner ce soir، أنا ناوي أكلمك أو أنا هكلمك في المساء. لا، أنا عايزة طلب، يبقى téléphone moi ce soir. Merci. Maintenant avec la grammaire. choisissez la bonne réponse. اختاروا الإجابة الصحيحة. ces chaussettes sont، أنا عندي الكلمة اللي بعد البوان coton، يبقى en coton، من القطن en coton. كل المواد الخام en coton، تاخد البروبوزيسيون en. أليكس، أنا عايزة هنا أجيب verb في الأمر. تي بوت فيت، الأمر بيتصرف مع إيه؟ tu ne vous. طيب مع tu، كل اللي عندي دول مع البرونو بيرسونيل دو سوجي مع ضمير الفاعل tu. بورت ساي مي، طب إيه اللي صح فيهم؟ طبعا احنا قلنا ان كلمة لو في الامر وافعال مجموعه اولى زي بورتيه والسييه لازم اشيل الاسم مع التو. طبعا كده بكده بقى تسقط القاعده ان بورتيه فيها اسم ما ينفعش والسييه فيها اسم ما تنفعش، يبقى هاخد مي. نمرو 3 les élèves sont dans la classe، بسيطه دي جدا. نمرو 4 انا عايزه اداه استفهام تمشي مع التاش ميناجير، والتاش ميناجير الاعمال المنزليه جمع مؤنث، اروح اخد كيل. نمرو 5 cette veste me plaît، بيعجبني، أنا عايد علي أنا. تمام. نمرو 6 tu ne fêtes pas ton anniversaire cette année، وهنا الجملة السؤال سؤال منفي، الإجابة عليه بسي je vais faire une grande fête. نمرو 7 je ne prends jamais de café، هنا اللي تنفع يعني هنا في النفي مفيش مثلا في الجملة الأولى أقول لك أنت لقيت كيلكي شوز فراح خد ريان، لقيت مثلا بيرسوني تاخد، لو لقيت كالكان تاخد بيرسوني. لا، هنا جو نو برون جامي، انا ما باخدش ابدا او ما بشربش ابدا القهوه، وهنا قايمه على المعنى. ايير في الماضي اهي باسي كومبوزي على طول، عينك تروح على الباسي كومبوزي. اتر او افوار زي البارتيسيب باسي اسم المفعول، يبقى هنا افون بري. لو فولار، طبعا الفولار مذكر يبقى سيتان اكسسوار. لو صالون او بلو grand comme ma chambre، طبعا هنا لو صالون مذكر اخد لها الصفة المذكرة grand. Maintenant avec le mail. Répondez à ce mail par 3 phrases complètes. Salut، طبعا تعودنا بنرد على بسالي. Tu préfères la ville ou la campagne؟ تحب الريف ولا المدينة ولا الريف، ايه اللي فيهم؟ أو je préfère la campagne، دي وجهة نظري. Pourquoi؟ Parce que la campagne est très calme، عشان هو هادي. Et comment tu déplaces، ازاي بتتنقل فيه؟ je déplace أو بتمشي فيه ازاي؟ je déplace à vélo، ممكن تغير à vélo أو en voiture comme vous voulez، زي ما تحب. Maintenant avec le sujet. Décrivez à votre ami l'itinéraire de votre maison. Écrivez 5 phrases. اوصف لصاحبك الطريق لبيتك، قول له أيوة، واستعمل 5 كلمات اللي entre parenthèses اللي بين قوسين. أنا كتبت j'habite au Caire à 4 rue النصر، أنا بعيش في القاهرة في 4 شارع النصر. prends la rue du musée، خد شارع المتحف. continue tout droit وكمل طوالي. au troisième feu tourne à droite، ادخل يمين. marche jusqu'au jardin، روح لغاية الحديقة. ma maison va être en face de toi، وبيتي هيكون في المواجهة بتاعتك. merci. Merci beaucoup par فاطمة مختار. شكرا جزيلا، كنت معكم فاطمة مختار.